كل بلي جن حجة ابن حسن عليه السلام صلواتك عليه وعلى أبيه في هذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه وتمتعه فيها طويلا يروي سيدا بهك سيدا اكشف صدر السيدا بظهور الحجة كريم الله مجلس با قبول فرما تمام بانیان دے اہتمام لنگر نیاز کریم دی پڑھائی میں حقیر دی نوکری تہاڈی ماتم داری مالک قبول تے مقبول فرمائے مالک جتنے عزدار ماتمی بزرگ نوجوان اس دنیا ٹر گئے درجات بلند فرما طارق حسین دے درجات بلند فرما ذیشان دے رزق مال وچ عزت اضافہ فرما والدین نال بھراواں نال دوستاں نال آباد و رشاد فرما دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو کوئی لمبی چوڑی مجلس نہیں میرے بعد بہت ہی میرے عزت والے بھرا مرشد زادہ بلکہ میں ایویں آ سکاں جو میں باوے میں تو ٹائم دے دیا میرا گھر ہے میں سویرے دا بیٹھا میرے روزہ ہی میں کہ چلو ہن سارے بھرا جے رہے آدھے نمن ہاں کہیں گناہ کر سکتے ٹھیک ہے کوئی ذاکری مناونی نہیں گھر ہے میں پہلا لفظی مصحب دا چاہ داں لہ پی ڈاڑی قاسم دی اتنی ہے مل ونے اتنی دعا مل ونے سیدن تو بھراواں تو میں کہ لہ پی وطن لیاں ڈاڑی قاسم دی بھائی ساجد بھائی تیر بھائی ظفر ایک ڈاڑی کربلا لتھی ہے ایک بہن نہیں ڈٹھی جڑی ہلے لتھی ہے اٹھارہ بہن نہیں ڈٹھی میں صدقے تھی ونا میں قربان تھی ونا ہے سارے کر چھوڑے جو آ گئے وے تاں میں نے ذکر شبیر دی عزت دی قسم ہے ابو بصیر دی بیوی ابو بصیر دے پاسے وے کیا دیے جیڑا بندہ رسول دا فرمان ہے ترے کم جلتی کرے سی نا میں رسول ہوں دے تراضی ہو سا جیڑا صبح دی نماز جلتی پڑھ سی میں رسول ہوں دے تراضی ہوں جیڑا مرونی ہوں دے غسل کفن دفن دی جلتی کر سی میں رسول ہوں دے تراضی ہو سا جن دی بیٹی ہوئے نا جوان تو اس دی ماں نو پتہ لگے اپنے شوہر نو آگاہ کرے تیری بیٹی جوانے وط اندے تے واجے بیجے ویلے مناسب رشتہ ملے ونیے دھی دی ڈولی گھر تو بہر ٹور چھوڑے ہائے گھر چھوڑے ابو بصیر دی بیوی شوہر دے پاس سے وے کیا دیئے آسمان جوانے ہائے کر سکدائیں اویلے بیوی دے پاس سے دے کیا دے داڑی قاسم دی ولہ پئیے میں صدقے تھی بنجا دھیان دے پردے قربان کر رہا میں بسم اللہ کر رہا آدھی یہ باپیں وارث ہیں میں منہ نہ کریں دی لیکن ہک گال کریں دی ہم بھائی جان اندھے حسب دا نہیں پتا اندھے نسب دا نہیں پتا اندھے وطل دا نہیں پتا جلتی دے نال موہوں تے ہاتھ لے کے آدھے اگھا کوئی گال نہ کریں تے کو نہیں پتا جائے ملے اپنی حویلی جی کنڈ کر کے ٹر دائے میں نو کنڈ پہ جوں ستمہ امام موسیٰ قاضے مرد رادے مرحبا مرحبا دیاں دے پردے بخت ہوئن اس تو ہوئن جی میں بسم اللہ کرا میں نو کنڈ پہ چھو چاچا مولا صحت دے وی جی نو کرا میں نو کنڈ پہ چھو ستمہ امام موسیٰ قاضے مرد رادے آدھے جی میں تیری مرضی بس ایو کچھ آکھنا چاہنا ہو گئی شادی ذکر تہاڈے بچوں کو یاد ہے ہر نماز تو بجائیں جوان دی بھائی ساجد میں سارا مضمون ہی تہاڈی خاطر چھوڑ دیتا ہے جین دی بھی شادی ہوئے نا وہ ہر نماز تو بعد دعا منگتا ہے میرا اللہ میں نو ایک پتر عطا کر ہر نماز تو بعد دعا منگیا میرا اللہ جب میرے نصیب جب پتر لکھا ہی نہ تو کسی عزادار ہونے میں چاہ کسی مومن دے چاہ میں نو ایک دھی عطا کر مرحبا ہے کر چھوڑے مالک تری ہے قبول فرماوے براد درجات بلندونی باب دن کی در ماتمی عزاداروں بس سال تو بعد وین پیا کریں نہ اللہ تھی عطا کی تھی بیجن چاہی کھڑوتا ہے نگاہ اس مدینے آلے پاسے پتہ نہیں کس بہن دے چہرے تے نگاہ ٹھریس آسمہ دے پاسے دے کیا دے میں اندہ نا فاطمہ رکھ چھوڑا ہے چار سال دی ہوئی ہے فاطمہ وطنہ لے ہوں اسمال تے محرم دا چند چڑ پیئے میں آدھا محرم دا چند نہیں چڑا سیدان دے اجڑان دی نشانی چڑ پیئے مرحبا مرحبا دیاں دے پردے سلامتوں نی پہلی دوچھی تری جی چھویں دی دیگر پانی دین دیئے
نہیں پیندا کھانا نہیں کھاندا دس محرم دی رات ہے نا میں وین پیا کرے نا منبر اپنی عزت تلے بھراواں دے حوالے جس ویلے دا تساں انتظار کرن دیو او ویلا اوے اساں جوان بزرگ ماتم کروں علی اکبر دی اذان دا ویلا ہوئے ابو بصیر ہلا دی جامعہ مسجد وچ آکھے اللہ اکبر اس ویلے شہزادے آستینہ الٹین گربان چاک کیتے دکھ وین کر کے آدے ہائے اکبر علمان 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 ہائے حسین ایویں جھولی چ بیٹھی آئی نا آدھی بابا کون اکبر کون حسین آدھے فاطمہ مدینے دا وسطے ایک بادشاہ آئی جیرا سونا پیا وسدا آئی ریا نوں دا وسڑا پسند نہ آیا او ایک بیڑا تیار کرایا جے بیڑے چندیاں سوار کرائیاں بہنا سوار کرائیاں پتر سوار کرے بیڑے دا مو کربلا دے پاسے جکی دا کوئی جو پر قضا دا لگا بیڑا پھالے پھالے ہو گیا کہ نہیں دھیاں گئیاں کہ نہیں بھائنا گئیاں مرحبا مرحبا بہن پیا کرے نا دس محرم اس سے بادشاہ دے گلتے تیرہ ضربان چل دیا رہیاں ان دی چار سالان دی دی جیری منت کر کے آدھی ای نمار میرا تصابہ ہے آواز آن دیئے شام غریبہ مسلمانہ اسے دے دور لالین اوہلے دکھا وین کر کے آدھی بابا میں کود ساتھ سی آدھی بابا شہزادے دی آواز آندی ہے او سردار نے اساں نوکر آئے ہیں آدھی بابا اج تریجی رات ایک زخمی کرنا لی بچی ہے جیڑی خواب وچ میں نہ دی ہے آدھی جا گئی یتیمی دے موسم آ گئی ہے مرحبا مرحبا جی چاچا نوکر آواز آندی ہے جا گئے موسم آ گئے نی بھائی جان گزر بھی محرم دا چن چڑھ پیا رجب دا چن مل گئی سید کو زہر دیواراں دے آسرے گھلدا اپنے دروازے تے پہنچائے دکل باب کر گیا دے فاطمہ دروازہ کھول علمان علمان دھی دروازہ کھولے پہلی خون دی الٹی دھی دے سامنے آئی ہے اس ویلے آواز آندی ہے فاطمہ دسا ماں کن گئی ہے آواز آندی ہے بابا اماں نانک ویڑے گئی ہے آدھے جلدی کر مینو بستر بنا دے جڑے چار سال دیاں دھیاں رکھ دے گھر تجربہ کر لو اے دھی نوں آنے مجلس دے گیا ہے تھک پیاں میں نو بستر بنا دے وی دبے شگن روئے وطن لیوں سران دو بڑھیں دیے پوان دو لپ دی ویند آیا پوان دو بڑھیں دیے سران دو لپ دی ویند آیا آواز آن دیے بابا ہوڑ دسا میرے چاچے کے دولے مرحبا مرحبا ماں حسین دی تورے ترازی ہوئے بچڑا دی زندگی دراز ہوئی ہے سارے جملے چھوڑی دن جلدی کر ونج ماں کو سدا چاچا ماتم قبول ہوئے نان کے ویڑے آئیے کیڑی حالت ہے ماں دی پٹی بدی ہوئی ہے سسگیاں بھر بھر کے روندی بیٹھی ہے آدھی بیٹھی ہے وطن تے مریا آج جنازے جوانا لے پوتر ہو لیا آدھی بیٹھی ہے وطن تے مریا آج روڑا لیا دھیا ہونی مرحبا مرحبا ماں حسین دی تورے ترازی ہوئے آواز آن دی اممہ جلتی آ میرے بابے دی طبیعت خراب ہے واپس آئیے اوہ ویلے شہزادے دی نگاہ پئی آواز آن دی فاطمہ مان بھی آئی آدھی بابا او پشانے خوندے لگ دیئے آدھی بابا آج میں دیا پھوپیاں ہوئے نا مرحبا ماتم کر سوڑنا آواز آن دی بابا آج میری ڈاڈی ہوئے ہاں
ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੋਰੇ ਦਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਉਹ ਹਾਲਤ ਬਣਾ ਜਿਹੜੀ ਡਾ ਮੁਹਰਮ ਦੀ ਰਾਤ ਬਣਾਈ ਆਵੇ ਵੰਜ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਲਗੀ ਵਨਹੀ ਆ ਚਾਦਰ ਸਰ ਦੁਲਹਾਵੇ ਆਪੇ ਲਗੀ ਆ ਸੀ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੈਸਾ ਜੇ ਦਈਏ ਇਹ ਚਾਦਰ ਲਹਾਈਏ ਦਾਦੀ ਫਾਤਮਾ ਪਿਓ ਦੇ ਹੋਣੇ ਯਤੀਮ ਕਹਿ ਬਣਾਇਆ ਆਜੀ ਅੰਮਾ ਤੋਂ ਹੇਠ ਬੈਠੀਏ ਓ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੋ ਜ਼ਹਿਰ ਮੇ ਲਗਾਈਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜਲਦੀਆਂ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਨ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੋਰੇ ਤਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਦੋਵੇਂ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਭੈਜਾਂ ਦੌੜ ਪਈਆਂ ਉੱਥੇ ਆਈਏ ਜਿੱਦਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਮੌਤ ਦੇ ਬਿਸਤਰ ਦੇ ਸੁੱਤਾ ਪਿਆ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਨਾਰਾਜ਼ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਧੀ ਦੋ ਵਾਰੀ ਖਾਲੀ ਵੱਲ ਲਈਏ ਮੇਰਾ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਆਦੀ ਸੁਣਦਾ ਹੁਸੈਨ ਅਸਾਂ ਸ਼ੀਆਂ ਦਾ ਸਤਵਾਂ ਇਮਾਮ ਜਿਹਦਾ ਨਾਮ ਉਸਾ ਕਾਜ਼ੇ ਮਈ ਉਹ ਕੋ ਜ਼ਹਿਰ ਮਿਲ ਗਈ ਹੈ ਉਹਦਾ ਜਨਾਜ਼ਾ ਫੁੱਲੇ ਬਗਦਾਦ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਹੈ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਦਾ ਨਾਮ ਹੈ ਵਤਨ ਵਾਲਿਓ ਬਿਸਤਰ ਤੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਝੜਾਏ ਨੂਵੇਂ ਹੱਥ ਬਗਦਾਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵਧਾਏ ਨੇ ਦਾ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੇ ਹਾਇਓ ਓ ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਬਾਬਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹਾਇਓ ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਬਾਬਾ ਅੱਲਾ ਗਵਾਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜੇ ਕੋ ਤੂੰ ਪਿਆਰੋ ਮੈਂ ਹੋ ਸਕਦਾ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਨਾ ਹੀ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਹੋਵੇ ਜੇ ਕੋ ਮੈਂ ਪਿਆਰੋ ਉਹਦੇ ਵੱਡੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਰਜ਼ਾ ਹੈ ਉਹ ਵੇਲੇ ਭੱਜ ਪਈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਕੋਈ ਮਰਦਿਲ ਦਾ ਬਾਹਰ ਕੱਢ ਸੋੜਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਉਹ ਹੀ ਕੋਈ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤ ਰਹੀ ਕੋਈ ਮਾਵੇਂ ਦਾ ਪੁੱਤ ਰਹੀ ਹੈ ਆਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਕਹੇ ਦੀ ਕੁਛ ਨਾ ਲੱਗਦੀ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹੋਇਆ ਕਿਆ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਹਾ ਮੂਸਾ ਓ ਕਾਜ਼ਮ ਦੀ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾ ਓ ਜ਼ਹਰਾ ਹੈ ਅਲਮਾ ਅਲਮਾ ਦਾ ਆਖਰੀ ਵੈਣ ਮਾਤਮ ਲਵੈਣ ਮਿੰਬਰ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਉਵੇਂ ਲਿਆ ਗਈ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦਾ ਵਸੀਤਾ ਕੀਤੀਆਂ ਨੂੰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦਾ ਰੂਹ ਪ੍ਰਵਾਸ ਕਰ ਗਈ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਫਾਤਮਾ ਤੋ ਬਾਬੇ ਗੁਰੂ ਮੈਂ ਤੇਰੇ ਬਾਬੇ ਕਿਤੇ ਕਫਨ ਲਈ ਆਵਾਂ ਚੰਦ ਮਿੰਟਾਂ ਦੇ ਬਾਅਦ ਆਏ ਤਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਆਈ ਉਵੇਂ ਲਿਆ ਅਬੂ ਬਸੀਰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਫਾਤਮਾ ਜਾਏ ਘਰ ਕਜ਼ੀਏ ਹੋਵੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਨਹੀਂ ਹੋਦੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੱਲਾ ਨਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਆਏ ਹੋਏ ਨੇ ਅਬੂ ਬਸੀਰਾ ਦੇ ਕੌਣ ਕੌਣ ਆਇਆ ਹੋਏ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਜਿਹੜੀ ਹੱਥ ਰੱਖ ਪਾਸੇ ਸਾਰਦਾ ਪੁਰਸਾ ਹਾਏ ਵੋ ਤੁਰਦੀ ਹੈ ਉਹ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਹਰਾ ਏ ਬਈ ਸ਼ਾਮ ਦੀ ਗਏ ਅਲਮਾਨ ਉਸ ਵੇਲੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹਾਏ ਗਰੀਬੀ ਅਬੂ ਬਸੀਰਾ ਦੇ ਗੁਰਬਾ ਦੇ ਹੋ ਕੇ ਕਿਉਂ ਦੇਣੀ ਹੈ ਆਦੀ ਅੱਲਾ ਨਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਇੱਕ ਜਵਾਨ ਆਏ ਜਿਹਦੀ ਅੱਖਾਂ ਚੋਂ ਰੱਤ ਜਾ ਰਹੀ ਹੈ ਮੈਂ ਆਖੇ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਰੋ ਕੇ ਆਦੇ ਸ਼ਾਮ ਦਾ ਮਹਾਰੀ ਆਇਆ ਉਹ ਖੇਨ ਕੇ ਦਰ ਦਮਾਰੀ ਆਇਆ ਉਹ ਬਾਬੇ ਕੋ ਰੋਏਦਾ ਬੈਠਾ ਹੈ ਉਹ ਜ਼ਖਮੀ ਕੱਲਾ ਵਾਲੀ ਨਾ ਅਲਮਾਨ ਅਲਮਾ ਜੀ ਨੌਕਰਾ ਸ਼ਾਮ ਦਾ ਸਰਦਾ ਪੁਰਸਾ ਕਰੋ ਸ਼ਾਮ ਦਾ ਮਹਾਰੀ ਆਇਆ ਅੱਛਾ ਇੱਥੇ ਹੀ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ ਉਸ ਵੇਲੇ ਆਦਾ ਦੱਸਾ ਕੋਈ ਹੋਰ ਹੀ ਗਾਲ ਕਰੇਂਦਾ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਮੈਂ ਪੁੱਛਾ ਹੈ ਦੱਸਾ ਰਾਤ ਕਿਉਂ ਰੋਨੀ ਆਈ ਮੈਂ ਕੁਆ ਥੇ ਨਾ ਰੁਆ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਜਿੱਥੇ ਉਹ ਰੋਲ ਦੇ ਪਰਦਾਦਾਰ ਜਿੱਥੇ ਉਹ ਮਾਵਾਂ ਕੋ ਬਚੇਦਾ ਰਹੇ ਗਿਆ ਅੱਲਾ